السلام عليڪم دوستو ڊراما سوپ سيريل پنهنجا وري جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ ڇا ٿيڻ وارو آهي ڇا ٿيندو ان تفصيل ڄاڻڻ کان پهريان جيڪڏهن توهان اسان جي چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائب ڪندا دوستو اوهان کي ٻڌائيندا هلون ته ڇا جيڪو آهي سڪو جيڪو آهي پنهنجي ڀيڻ جي مڙس جي قاتلن کي ڳولڻ ۾ ڪامياب ٿي ويندو ڇا رونڊي وارا سڪو جي ڀيڻ کي سڪو جي حوالي ڪندا ڇا جيڪو آهي سهڻي جيڪو آهي سڪو جي ڀيڻ کي آزاد ڪندي ۽ جيڪو آهي سڪو جي حوالي ڪندي ڇا سڪو سان سهڻي پنهنجي جيڪو آهي پنهنجي جيڪو آهي ڀاڄائي کي ملڻ ڇڏيندي هن تفصيل ڄاڻڻ کان پهريان جيڪڏهن توهان اسان جي چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان چينل کي سبسڪرائب ڪندا ته جيئن هر ايندڙ نئين خبر اوهان ڀائرن تائين پهچي سگهي دوستو هلون ٿا ڊرامي جي طرف دوستو ڊراما سوپ سيريل پنهنجا وري جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ اوهان کي ڏيکاريو ويندو ته رونڊو جيڪو آهي رئيس چاڪر خان جي اڳيان بڪواس ڪري ويندو ته جيڪو آهي مون کي ته شڪ پنهنجي ڀيڻ ۾ به آهي جنهن کان پوء چاڪر خان تمام گهڻو غصي ۾ ايندو ۽ چوندو ته تنهنجو چوڻ جو مقصد ڇا آهي ته ڇا جيڪو آهي حسينه بيگم به جيڪو آهي انهي خون ۾ شامل آهي ته رونڊو چوندو ته نه نه منهنجو لفظ نڪري ويو پر اصل ۾ حسينه بيگم شامل نه آهي ته پوء چاڪر خان جو شڪ اڃا وڌي ويندو ۽ پوء چاڪر خان جيڪو آهي سورٺ سان صلاح ڪندو ته جيڪو آهي جيڪڏهن انهي خون ۾ حسينه بيگم جا هٿ آهن ته پوء پڪ ڄاڻ ته جيڪو آهي راول جي خون ۾ به حسينه بيگم جا ئي هٿ آهن ۽ هوڏانهن دوستو توهان کي ٻڌايون ته سڪو بار بار جيڪو آهي پنهنجي ڀيڻ سان ملڻ ايندو ليڪن جيڪو آهي گلشير جو ڀاء ان کي ملڻ ڪونه ڇڏيندو ۽ رونڊي وارا سخت ان تي پهرو ڏيندا ۽ ڪڏهن به ان کي ملڻ نه ڇڏيندا ليڪن سهڻي ان سان واعدو ڪيو آهي ته مان توکي جيڪو آهي پنهنجي ڀيڻ سان ملڻ ڇڏيندس ۽ ائين ڏسندو ته ايندڙ ايپيسوڊن ۾ ضرور جيڪو آهي سهڻي ان کي ڇڏيندي پنهنجي ڀيڻ سان ملڻ لاء ۽ هوڏانهن دوستو توهان کي ٻڌايون ته سانول خان ۽ جيڪو آهي حيدر پاڻ ۾ جيڪو آهي سازشون ۽ صلاحون ڪندا ته آخر جيڪو آهي رونڊي وارن ۽ جابر وارن کان جيڪو آهي حقيقت ڪيئن بيان ڪرايون ۽ انهن کان ڪيئن جيڪو آهي پنهنجي ڀاء جو خون ڪيئن مڃرايون ۽ پوء جيڪو آهي ايندڙ ايپيسوڊن ۾ اوهان کي ڏيکاريو ويندو ته حيدر کي جيڪو آهي سانول خان استعمال ڪندو ۽ سانول خان حيدر کي جيڪو آهي جابر ۽ رونڊي خلاف استعمال ڪندو ۽ جيڪو آهي حيدر به رونڊي وارن کي ۽ جابر وارن کي استعمال ڪندو پر حيدر جابر وارا جيڪو آهي وڏا ڪمينا شخص آهن اهي ڪڏهن به استعمال نه ٿيندا ۽ ويتر اهي حيدر کي ئي جيڪو آهي ۽ هوڏو دوستو توهان کي ٻڌايون ته حسينه بيگم پنهنجي چالن ۾ ڪامياب ڪونه ويندي ۽ هوڏو چاڪر خان جي به نظرن ۾ اچي ويندي دوستو اسان جو هي رپورٽ ڪيئن لڳو پنهنجو قيمتي راء ضرور ڏيندا اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا ۽ بيل آئيڪن کي دٻائي ڪري گهنٽي تي ٽڪ ڪري آل جو بٽڻ کي آن ڪري ڇڏيندا ته جيئن هر ايندڙ نئين خبر اوهان ڀائرن تائين پهچي.